ٺيڪ آ ٺيڪ آ اهي جيڪي پئسا ٻڌائي پيو بلڪل صحيح آهن. ڀلا مال ڏي ڀلا مال ڏي هن سال ڏي ٿي سگهي ته هڪڙي زال ڏي. اي بابا معاف ڪريو الاء ڪهڙا ڪهڙا فقير صدائون اچيو هڻيو بيو رهن معاف ڪر هل. اي فقير ڪونهي آ تون پاڙي جو آهيان پويان رهندو آهيان. اڇا پويان رهندو آهين پويان پاڙي جو آهين پوء حڪم ڪر حڪم ڪر. حڪم اهو ته تنهنجو نالو وڏو ٻڌي ۾ چيو ڪو به ڪم ڪار هجي مان مڙئي هليو وڃ مان بيروزگار آهيان روزگار ڪو هٿ ڪري ڏي. بيروزگار آهين روزگار کپي بابا تون گهٻراء نه منهنجو ٻچو آهين تون نه گهٻراء هاڻي هيئن ڪر ڪم آهي برابر مينهن جي واڙي تي ڪم ڪندي مينهن جي واڙي تي. ها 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 سڀ ڪم ڪنداسين. ها ها پوء مينهن کي وهنجاري ويندي مينهن کي. مينهن کي وهنجارڻ نه ماما 3 مهيني کان پوء آئون پاڻ وهنجيندو آهيان مينهن کي ڪٿان وهنجاريندو. اڇا پر هيئن ڪر ڀلا ڏوهائي ڪري ويندي ڏوهائي مينهن جي. مينهن جي ڏوهائي ته ڪريان پر جي مينهن مٿان منهنجي ڪري پئي ته منهنجو ته ڪيمون ٺهي ويندو. بابا آخر پوء مينهن کي گاهه کڻي ته ڏيندي نه. ها مينهن کي گاهه ته کڻي ڏيان پر مينهن جڏهن ڦون ڪندي آهي نه منهنجو ساهه مٿي چڙهي وڃي پوء الائي هيٺ لهي الائي نه لهي. وري ڳالهه ها. هي مسئلو آهي نه. يار ڳالهه ٻڌ ڀلي ڪهڙو ڪم ڪندي ڪهڙو ها گارڊ وارو ڀلا بندوق جهلي ويندي بندوق. بندوق جهلي ويندي پر مون کي هلائڻ ڪونهي اچي. هلائڻ ڪونه ٿي اچي. نه. پوء ڪهڙو ڪم توکان ٿيندو؟ هڪڙو ڪم مون کان ٿيندو. اهو ڪهڙو؟ مون کي ڪتن جي آواز ڪڍڻ سٺي ايندي آهي. ڀو ڀو ڀو.